ضلع کیچ کے علاقہ نیگور دشت کے سماجی شخصیت اور رابطہ کمیٹی نیگور دشت کے سربراہ میر صغیر رند کی سربراہی میں نیگور دشت کے ایک وفد نے ڈپٹی کمشنر کیچ میجر بشیر احمد بڑیچ اور کمشنر مکران شبیر احمد مینگل سے ملاقات کی۔ وفد میں محمد کریم قومی، عابد گرک، نعیم شاہ رند، فاروق نظر، ابو حماد کاشاپی، شیر جان، عبدالحمید کاشاپی، پرویز شاہزئی، امان گل محمد اور دیگر ان کے ہمراہ تھے۔ وفد نے منشیات، بارڈر ٹریڈ، کترینز اور جالبار روڈ کی بندش، پانی، اسپتال اور دیگر عوامی مسائل سے افسران کو آگاہ کیا۔ ملاقات کے بعد انہوں نے میڈیا کو بریفنگ دیتے ہوئے کہا۔ کمشنر مکران شبیر مینگل صاحب ءَ را مارا ہمے یقین دہانی داتا، انشاءاللہ تعالی ما اے شمئے اے مسئلہانی سرا، اے جیڑہانی سرا لازم عمل کناں، انشاءاللہ شمئے واسطہ بہتری کاینت اے میتگانی۔ اور ما ای شکریہ ادا کنیں۔ دومی، انچو کہ شما میڈیا میں بریفنگ دیگ لوٹاں کہ مئے دشت و نگور ءِ مشکل مسائل سک بازاں۔ آ مسائل و یک یک انچو گپ نہ بیت، سک بازاں۔ مختصر من شمارا ہمے سمجھاں، مستریں مسئلہ مئے دشت نگور بجلی ءِ گیں۔ دیریں وہدے بجلی بندیں۔ مئے منسٹر، مئے کستیں علاقہ ءِ نمائندہ، ما ہمے گوشگ لوٹاں کہ بجلی سرا عملی کستیں قدم چست بکناں تو بجلی مسئلہ حل بکناں۔ اور کیسکو واپڈا ہم کستیں اے چیزا نوٹسا بزیریت گوں۔ کیسکو وتی جند کار ہیں، ٹھیک ہے۔ انچو کہ آپ ءِ مسئلہ ہیں، آپ ءِ مختلف بازار نام گرگ نبی۔ اگر مثال بگدر من ناما بگراں، بازار سک باز ہیں، یا ما بگوشاں کوچہ گوارگدا پیوڑیں بازار سک باز ہیں، کودا آپ ءِ سک باز مسئلہ ہیں۔ مئے مات و گوار دیر روگا ہرانی سرا و سر سرا آپ کارگاں، اے مئے واسطہ شرمی گپے۔ باقی اے مسئلہ یا پبلک ہیلتھ یا مئے ما وتی ایم پی اے لالا رشید ءَ دزبندی کنیں، اے دگہ منسٹراں، وزیر اعلیٰ صاحبہ کہ ایشانی سرا عملی کستیں کار بکناں، آپ ءِ مسئلہ یا مئیگا حل بکناں۔ اسپیتالانی مسئلہ بی بی ہمے وڑا، اسپیتالانی مئے جیڑہ و مسئلہ باز ہیں۔ اور ادا کسیں ڈی ایچ او عبداللطیف دشتی صاحب ہیں، او اے گپا اشکنگے میڈیا توسطا میں گوشگ لوٹاں، وتی منسٹراں گوشگ لوٹاں، اسپیتال علاقہ شمئے وتیگاں، میتگ وتیگاں، اشاں آباد بکنے، مردم سک باز پریشان ہیں۔ باقی مئے کترینز را دیریں وقتے بندیں بارڈرا، او کترینز گوں دا دشتا برو، دشت دو مندا کہ ہمیں راہ میں منسلک ہیں، اے 1 گھنٹہ یا 2 گھنٹہ راہ ہیں۔ مئے گاڑی والا انچو پریشان آں، ہمے خورد و نوش سامان آں بارڈرا چہ قانونی جو آئیگا ادا، ادا کائیں مارا باز مہنگا پڑگا آں۔ مئے ہمے گاڑی والا چدا چہ کائیں تربتا، تربتا چہ رواں مندا یا بلیدا زامرانا یا بارڈرا۔ اے 8، 10 گھنٹہ ءِ سفر ہیں، چچو ٹیل و چچو خرچ ان سرا بیگی، چچو تکلیفی ہیں، روڈ خستہ، روڈ ہمے چالت نہیں، روڈ ہما شما گندگا ہیں۔ لہذا ما دزبندی کنیں کہ کترینز رایا ما بار بار اے گوشتا، میڈیا داتا، سوشل میڈیا داتا، انگا حل نہ بیتا۔ مارا مجبور مکناں، دشت مردم، غریبیں مردمے، منظمیں مردمے، ما روڈی سرا در بیائیں یا کہ باعث یا کہ پریشانی گپے پہ انتظامیہ بی، پوجا بی، ما اے نہ لوٹیں۔ ما گوشیں لہذا مئے گپانی سرا عملی کار بی بی، مئے کترینز را پک کنگ بی بی کہ مئے ربط و آماد ہمودائیں، سیر و سربر ہمودائیں، پرس و پاتی ہمودائیں، اے راہ چی واسطہ بندیں؟ ایش سرا عملی کستیں اے گپا مئے قبول بکناں، مئے عواما پریشان مکناں، راہ پک کنگ بی بی۔ اور جالبار راہیں، سیالو راہیں، ہمے وڑا دیریں وقتیا بند کتگاں۔ اے مردماں اگر تو چیک پوسٹ یا تو اودے چیکنگ کنے چارے، ٹھیک ہے نا، اے مردمانی ربط و آمد راہاں، بجائے شریا اے پما خرابی آرگا ملک توکا۔ ما نہ لوٹیں کہ استیں بار بار ما میڈیا دیما بیائیں، بار بار ما شور بکنیں، روڈانی سرا بیائیں، مارا اے وڑیں موقع دیگ مبی کہ ما باندا دشت مردم، شریفیں مردم بیائیں، روڈی سرا دھرنا بدیاں، شور بکناں، اے کسی واسطہ وشیں گپے نہ بی۔ باقی ما منتواراں وتی سنگتانی کہ دور دراز اتکگاں ادا مئے کرا۔ اور من یک دگہ گپے، منشیات بلائیں وبائے مئے ملکا پھیلتا۔ منشیات خاتمہ واسطہ انتظامیہ، نوٹیبل، مئے منسٹر عملی وتی کستیں اے گپا، اے جیڑیا کستیں عملی بزیرن تو اے مسئلہ مئیگا حل بکناں۔ ٹھیک ہے نا؟ اے مسئلہ حل بکناں۔ باقی ما منتواراں، دور دراز مئے میتگانی مردم اتکگاں، پریچہ کاشاپی، واجہ عابدیں، قومی صاحبیں، واجہ درو اتکگاں، حافظ صاحبیں، دیر اتکگاں، مرچی صباحیگیں ما ہمے گرم سرا اوشتاتگیں۔ کمشنر کرا مختلفیں میٹنگ بیتگاں، مختلفیں مردم اتکگاں، نشتگاں، شاباشیں، ما اے واجہانی ہم شکریہ ادا کناں۔ ایشاں وتی قوم دوستی و وتی عوام دوستی حق ادا کتا۔ ما یعنی ہرچ پرد میتگانی مردم ما وتی کستیں جیڑیانی واسطہ وت گلائشیں۔ باید مئے مستریں مردمانی خیال فکر بہ بی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔